که کلمه لا اله الا الله این چیز اگر به زمین و آسمان مثلا این یک ترازی یک پهلوش به زمین و آسمان مونید، 7 آسمان و 7 زمین و مثلا تمام ساکن های مثلا زمین و آسمان غیر از الله سبحانه و تعالی مونید، دیگه پهلو به لا اله الا الله مونید چه؟ لا اله الا الله وزمین میبیاد از تمام این چیزها. لا اله الا الله کلمه بزرگ، لیکن لا اله الا الله چه گفتن نه به وقتی که وحی ابن منبه رحمه الله گفتن که آیا لا اله الا الله کلیت جنت نیست؟ گفتن گفت که ها، گفت کلیت لا اله الا الله کلیت جنت است، لیکن مثلا چه هر یک کلیت چی دارد؟ اسنان دارد، یعنی چه دندان ها دارد. یعنی اگر کلیتی که بیاری که دندان نداشته باشد و در تو بچه شده نمیشه. ها برای همین یعنی چی کلیت لا این دندان های لا اله الا الله چی است؟ یعنی کلیت این عمل ها هست. این چی است؟ عمل. و سونی چی گفتیم؟ یعنی ترک معاصی. ترک چی معاصی؟ برای می گفتیم که اسلام یعنی خودش به چه جمع میکند؟ عمل و ترک المعاصی گفتیم که یعنی ها ای الاسلام افضل. گفتیم گفت که رسول صلی الله علیه و سلم ان تفشو سلام و تطعم الطعام، یعنی سلام نشکر طعام ته گفت. و سونی با چه گفت؟ اسلام من حسن اسلام المرء ترکه ما لا یعنی ترک کردن هم چه بوده است؟ از اسلام بوده است. همین بیان گناه یعنی گفتیم که لا اله الا الله که انسان که فهمید که کلمه بزرگیشه اكو باید که چیکار کند؟ این چیز به اهمیتیت که این چیز خیلی که دست به آورد با دستش رفتنش ممکن. این چیز برای همین بچه چی سبب ها میرد؟ به شرک آوردن. الحمدلله که شرک فهمیده شرک نمیبیارد، لیکن دیگه چیز به سبب بدعت مثلا این چیز خطر به میافتد. لا اله الا الله و این گناه ها مثلا چی میکند؟ یعنی ضرر میرسونه. گناه مثلا یعنی همین گفته های الله تعالی به مثلا عمل نکردن، یعنی چیزهایی که الله تعالی نهی کرده که همین به یعنی قدم زدن، همین عمل کردن، این چی میشه؟ یعنی لا اله الا الله به ضرر میرسونه. همین به قول الله سبحانه و تعالی افرائیت من اتخذ الهه هوا، یعنی آیا دیدی که همینه که چیکار کرد؟ یعنی هوا یعنی هوای نفس همین خواهشای خودش برای خودش چی گرفت؟ اله گرفت. یعنی گفته این حسن البصری گفت که گفت این همون آدمی که نفسش هر چیزی که از این میخواهد همین چیز به چی میکند؟ یعنی عمل میکند. نفسش چی چیزی که خواهد طلب کند این همین چیزی چی میکند؟ یعنی بجا میبیارد. یعنی دیدید؟ یعنی همین بیان گناه کردن چی میشه؟ یعنی اسلام به لا اله الا الله به ضرر میرسونه. همین بیان ابن رجب رحمه الله تحقیق کلمت الاخلاص اند کلام بسیار خوش رو گفتگی، گناه ها که میگوت هر باره که تو گناه میکنی میگوت گناه کرده میگوت یعنی چی؟ هر باره که گناه کنی همین لا اله الا الله جای ظرفش که جا گفتیم قلب چی ضربه زدن میگیرد. میگوت ضربه زده چی میشه؟ یعنی محبت ضعیف میشه، خوف ضعیف میشه، توکل ضعیف میشه، امید ضعیف میشه. هم کنه یعنی انسان الله تعالی بس هیچ چیزی بودن میکند با ترس و با محبت و با امید کردن همین چیزا چی ضعیف شدن میگیره. نگرید اگر ترس که ضعیف شد وای از چی میترسونه؟ یعنی و من چی میکنه؟ از مخلوق میترسد. از مخلوق که ترسید وای خوف شرکی به میافتد. و محبت که ضعیف شد و من الناس من يتخذ من دون الله اندادا يحبونهم كحب الله، یعنی چی میشه؟ شرک محبت حب میافتد. و امید مثلا چی میشه؟ یعنی اگر که رجا که ضعیف شد چی میشه؟ یعنی واتخذوا من دونه آلهة. هم خلایت واتخذوا من دونه آلهة ليكونوا لهم عزا. من خلال سوره مریم واتخذوا من دونه آلهة ليكونوا لهم عزا كلا سيكفرون بعبادته ويكونون عليه بعبادتهم ويكونون عليهم ضدا. نگرید واتخذوا من دونه یعنی باید چیکار کردن؟ یعنی غیر از الله تعالی به چیکار کردن؟ یعنی توکل یعنی امید و تکیه کردن. همین چیزا بیانه همیشه چی اومد؟ از همین گناه ها اومد. حتی رفته چی میکنن؟ میگه یعنی عدل گذشته میگه گجابه میبیاد میگه این چیز یکم عمل ها به دست ها تاثیر کرد که عدل زبان با اومده. حتی میگه اعوذ بالله لا اله الا الله خودش گفتن وزمین میبیاد زبونش به. هم وقتی که دیروز ایمون چی بود همین هر یک نفر چنده لا اله الا الله لا اله الا الله وحده، یعنی روز به مثلا 100 بار مثلا اذکار مثلا میگفت حاضر یک بار همین لا اله الا الله گفتن رو با ما چه وزمین میبیاد زبونش ما وزمین میبیاد. این چیز وقتی که همین حالت اند مرده میستاد بینش و بین لا اله الا الله پرده انداخته شده به لا اله الا الله مرده میبرود این بنده.
hamisha chiqmat, gunoh emas. Nam gunoh masalan odamı yani kim ekanadi yani shirk va nima yani kofir nima yashad sababi gunoh qara. Lekin gunohga pay dar pay kardan yani baroy pay dar pay karda az gunohga tavba nakarda gunohga bardavom shudan ingijoba mebarat odam auzubillah shirk va mebarat inchi dohir. Fahmded? Ham yani in chीज gunoh masalan yani inson gunoh be hech vaqt yani istig'fof nima qiladi yani oson nima qiladi yani nima o'tgani xolos tavhiddan bo'sha ham gunohot baxta meshad yani az gujoh medonitu ya gunoh duyum gunoh be mebarat duyum gunoh seyim be mebarat seyim chorum be mebarat panjum shashum be ana bir xil yani gunoh be g'arqda bir hafta hattoki chiyot meshad sayyiatat yani chimeshad yani tarjahu ala hasanatik sayyiatat masalan hasanatda g'alaba kekat halok shu deb inkor qiladi. Ham yani inson açıklayık ya shirk metarsa gunoh ham boyat ki tarsad yani az gunoh ham chi boyat yani boyat ki az gunoh ham tarsad yani az gunoh ham tarsad ham yani bekor bir Rasul sallallahu aleyhi ve sellem tagi hadis sahih anda hadis Tirmizi'de olmadığı hadis Ubay ibn Ka'b ki Rasul sallallahu aleyhi ve sellem diyor ki ma zibani jai'ani ursila fi ganamin bi afsada min hirsil mar'i ala'l mali ve şerefi li dinihi yani du gurge gursna doştestet Sunyak rame gusvan be 50 gusvan be sarf edardi be. Ha? Chimeshat? Vay chuponanda gusvanda shbut nabut meshat. Ham khilem yani. Hamisha neftu nobut meklad gusvanda ya. Hamisha mekushada gurga menet kani chiqel masalan naftash bat ve ya. Haqqi diga hayvonga masalan haqqi xudisha megradi mebro. Ammo gurg ne? Yak tash be ser meshat, lekin chiqon mekat hamisha mekushad. Naftash bat ve suni chi gurg fatin, fahim yani zirak mi fahmat chida. Barای که کشات میدوند که تو چوپان چی میکند نوی گوسفندویا می پاستو تو هر روز اومده اختی گرفته خودش قرآن میگند یعنی الان میخواد دو گرگ گرسنه چخیلی که یک گوسفند نست کرد یا که رامه نست کرد با دو چیز هایی که وای چیه مثل که دو گرگ همین گوسفند نست کرد دو چیز هایی که یک چیزه خود دلم میخواد دو گرگ باید گوسفند نست میکرد وای چیه ها حرص المرء على المال والشرف yani سعی حرکت و محبت انسان چی به دو چیز به شرف من المناش ها شرف من ابرو ها اتوریته منزلت مثلا yani یک جو بلند شدن منو بینید منو شنوید مثلا یک منصب مثلا همین چیز